اولی رند۔ وسارعوا الی مغفرۃ، سرعت اختیار بکنی، بیائے بہ طرف مغفرت۔ وجنۃ عرضها السماوات والارض، بیائے اللہ جنت نیمگا کہ آئی پراہی جنت بہ مانند آسمان و زمینانی پراہی ہے۔ جنت دراجی اللہ قرآن توکا بیان نہ کتا۔ جنت طول اللہ بیان نہ کتا ہچ جاگہ۔ جنت عرض بیان کتا۔ ہمیشہ عرض چہ طولا کمتر بیت۔ اللہ گوشی جنت عرض، اے ہپت آسمان ہپت زمین ہور بکنے، جنت پراہی ہنگا مانتگے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی علیہ السلام فرمائیں، جنتی آرا کہ حکومت ملک دئیگ بی، جنت توکا جواناں دوستاں، مات پت جنت انسان ہے، مات پت راضی بی جنت رسی، و جنت توکا چیدہ رب درا۔ گوش دار کہ رسول علیہ السلام فرمائے کہ کمتریں حکومت جنتی ہے، جنت توکا 2000 سال راہ آئی حکومت۔ چنکہ ہزار سال راہ؟ 2000 سال راہ۔ ہمیں کرے ملک و زمین آرا دے۔ و پدا اللہ چمان چتو تیز کن جنتی ہے۔ ہنچو کہ گندے وتی پادے دیما چطور گندی، 2000 سال۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات. سعادت آن بندہ کہ کرد نزول، سعادت آن بندہ کہ کرد نزول، گہے بہ بیت خدا و گہے بہ بیت رسول، گہے بہ بیت خدا و گہے بہ بیت رسول۔ بزرگان محترم و برادران عزیز، مروچیگیں شپ ذوالحج ءِ 9 تاریخ اِنت اور یوم عرفہ ءِ شپ اِنت، یوم الحج ءِ شپ اِنت۔ خوش قسمتیں انسان، خوش نصیبیں انسان، نیک بختیں انسان مرچی میدان عرفات ءَ اللہ رب العزت ءِ حضور ءَ حاضری دیگا اِنت اور ما و شما شکستہ پر و بال پشکپتگیں ہمدا اور محروم ایں۔ لیکن بمصداق ای گفتار کہ ما اگرچہ آیانی گوما ہمراہ نہ ایں، لیکن مارا گوں آیاں محبت، مارا گوں آیاں الفت۔ اور من احب شیئا اکثر ذکرہ، کسے کہ کسی ءَ را دوست داری تو آئی ءَ را یاد باز کنت، لہذا ہما یاد ءِ سلسلہ ءَ مروچی ما شما جمع بیتگیں تاکہ اللہ رب العزت قیامت ءِ روچا وقتے کہ حاجیانی بخشش ءِ اعلان کنت تو مارا بھی ہما زمرہ ءِ توکا شامل بکنت۔ عزیز محترم، اے آیت کہ من شمئے خدمت ءَ تلاوت کو، اے آیت سورہ حج ءِ چارمی رکوع ءِ۔ اے آیت ءِ تہا اللہ رب العزت وتی خلیل حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام ءَ را یک حکمے دے۔ اللہ تعالیٰ فرمان کنگے، وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ۔ اے حضرت ابراہیم، مردمانا اعلان بدے، مردمانی توکا اعلان بکن کہ اے مردمان، اللہ ءِ لوگ تیار بیتا، بیائے شما لوگ ءِ حج ادا بکنے۔ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ۔ اعلان بکن اے حضرت ابراہیم علیہ السلام، تمام دنیا ءِ مردمانی گوشا اے حبرا، اے اعلان برسین کہ اللہ ءِ لوگ ماں مکہ ءِ توکا تیار بیتا، اے مخلوق خدا بیائے لوگ ءِ حج ادا بکنے۔ کدی اے واقعہ پیش ات؟ چطور اے واقعہ پیش ات؟ گوش بدارے اے منی عزیزاں، تاکہ اللہ رب العزت مئے وت مئے دل ءِ چمانا روشن بکن۔ مکہ یک چونیں جاگہے ات، مکہ یک ہنچیں جاگہے کہ آ جاگہ ءِ توکا نہ آپ بیتا، آ جاگہ ءِ توکا نہ لوگ بیتا، آ جاگہ ءِ توکا نہ مردم بیتا، آ جاگہ ءِ توکا توکا مرغ ہم نہ بیتگاں، جانور بھی نہ بیتگاں، یک ویرانیں جاگہے بیتا۔ خداوند ذوالجلال لوٹت کہ وقتی کہ من اے جاگہ را آباد بکناں، اللہ مرضی بی کہ اے جاگہ متبرکیں کہ استیں آباد ببی، حالانکہ ادا نہ آپ استیں، نہ کشت و کشار استیں۔ مردم ہمودا کایاں آباد بینت کہ آپ ببی، زمین کشت کشار قابل ببی، خوراک بندوبست ببی۔ اے زمین توکا نہ صلاحیت استیں کہ کشت و کشار ببی، نہ اے زمین توکا آپ موجود ایں۔ اللہ رب العزت چونکہ ہما اللہ ایں، ہما قادر مطلق ایں کہ اگر پت نیستیں تو ماتا چہ فقط حضرت عیسیٰ را پیدا کنتیں۔ قادر مطلق ایں، اللہ رب العزت ہر چیز سرا قادر ایں۔ تو اللہ دنیا را پیدارگ لوٹی کہ اے دنیا ءِ مردماں بچارے جاگہ چونیں ویرانیں جاگہے، اور دنیا ءَ گواہی نہ دا کہ اے جاگہ آباد بیتیں، لیکن من اللہ رب العزت لوٹاں کہ آباد ببی، بچار کہ پیما اشیا را من آباد کناں۔ بسم اللہ اور بنگیج چہ پیما کتے حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام را پیری عمر توکا اللہ حضرت اسماعیل پیمیں اولاد نصیب کو۔ بی بی ہاجرہ شکما چی حضرت ابراہیم علیہ السلام را پیری عمر توکا 90 سال عمر رستگنی اللہ ای اولاد نصیب کو۔ اندازہ بکنے، سجیں زندگی گوستا، سجیں جوانی گوستا۔ اصلی جنین آدم کہ بی بی سارہ آئی لوگا بیتا، آ ہم پیر ترتا، لیکن اولاد نیستیں۔ لیکن بی بی ہاجرہ گوما کہ وقتی کہ نکاح قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهدي الظالمين۔ اللہ تعالیٰ فرمان کنگے کلام پاک توکا کہ یاد بکنے ہما مدتا کہ من وتی خلیل حضرت ابراہیم را امتحان کو۔ من وتی خلیل را امتحان کو، یکے نہ، دو نہ، سہ نہ، باز ہبرانی توکا من وتی خلیل امتحان گپت۔ لیکن اے منی بندہاں، شما باور بکنے، یقین بزانے، فاتمہن، ابراہیم تمامی امتحان پورا داتن۔ تمامی امتحانانی توکا پاس بی، یک امتحانی توکا بھی کمزوری پیش نہ داشتی۔ من اللہ چہ ابراہیم راضی بیتوں اور آخری امتحان گرگا رند ما آئی را گو، انی جاعلک للناس اماما۔ اے ابراہیم، من ترا چہ راضی آں، من نی لوٹاں کہ امامت تاج تی سرا ایر بکناں۔ من لوٹاں کہ امامت تاج ءَ را تئی سرا ایر بکناں، ترا مردمانی امام و پیشوا بہ بنائیناں۔ قال ومن یتیم۔ حضرت ابراہیم خلیل بالکل خوش بی کہ اللہ مرچی مہربانی کنگے، اے پیرے وتی بندہ سرا، اے عاجزے وتی بندہ سرا، اللہ رحمت پیداگا، پرچی ما اشانا وتی چک و نماسگانی سرا بہر مکناں۔ ہر نیکیں پتے، ہر شریں پتے وتی اولاد خیر خواہیں۔ آ لوٹی کہ چہ منا بعد منی اولاد بی آسودگ و عزت والا بی بی۔ گوشی، قال ومن ذریتی۔ اے پروردگار ذوالجلال، اے نعمت کہ تو منارا داتا، اے اللہ، آیا منی اولادا بھی نصیب کنے کہ نہ کنے؟ منی خواہش ہمیش کہ اے امامتا، اے نبوتا، اے دولتا را منی اولادا بھی نصیب بکن۔ اللہ رب العزت فرمان کو، اے ابراہیم، یقیناً تئی دعا ءَ من قدر کناں، تئی درخواست ءَ من قدر کناں، لیکن منی یک قانونے ہستیں، گوش بدار۔ قال لا ینال عہدی الظالمین۔ ہر چکے کہ تئی نقش قدم سرا رو، ہر چکے کہ تئی رہبند سرا رو، تے آئی ءَ را من نبی بنائیناں، لیکن تئی اولاد توکا کسی ظالم بہ بی، تئی راہ یلو بدنت، آ صحیح نئے، یاد بکن، گڑا آئی گوما منی ای وعدہ نئے، آئی ءَ را ای بہر نہ رسی، آئی ءَ را ای حصہ نہ رسی۔ تو اللہ رب العزت خود فرمان کنگے کہ ابراہیم علیہ السلام ءَ را من امتحان کو اور امتحان توکا کامیاب بی۔ ابراہیم علیہ السلام اگر تمامی امتحانانی من فہرست بیان بکناں تو مرچی بھی شپ روچ بی ہو۔ یک امتحانے چہ دگہ امتحانے چہ سختر، دومی امتحان چہ اولیگا سختر، سیمی امتحان چہ دومیگا سختر۔ لیکن ہر امتحان توکا ابراہیم علیہ السلام انگا مضبوط بوتا، درتکا، کمزوری پی نداشتی۔ تو چما امتحاناں چہ یکے ایشی کہ اللہ رب العزت فرمان کو، فرمان کتے کہ اے ابراہیم، وتی جنین بی بی ہاجرہ ءَ را اور وتی فرزند حضرت اسماعیل ءَ را کہ دننگا شیر مٹگئے، اشان بزیر برو مکہ بے آپ و کاہیں جاگہا کہ نہ اودا مردم ہستے، نہ اودا آبادی ہستے، نہ اودا آپ ہستے، نہ اودا درچک ہستے، نہ اودا لوگ ہستے، نہ اودا ساہگے ہستے۔ برو ہما ڈن و کور توکا دور دے بیا۔ اور خبردار، اگر آ فریاد کناں، بچار ترا توار بجناں، چکا بھی نہ ترینے نہ چارے۔ حضرت ابراہیم علیہ السلام سہب کہ بی یک مشکے آپے بڈے کو، کمو نائے دو، گوشتے ہاجر، جی، جی، گوشی بزیر چکارا برے، چی تیار۔ سبحان اللہ، جنین ہمیشہ جست نکن کجا رویں۔ کجام میتگا رے؟ بلائیں کلیگی آپ تو زرتا، زاناں دور روگی ایں، کجا رے؟ اسماعیل پت؟ نا، بریں، گوشی تیار حاضر۔ چکا زیر، گوشی زرتا۔ روانہ بیتا۔ شاما چہ کاینت مکہ، چہ قدر مسافت۔ مکہ ہمے جاگہ کہ مروچی بیت اللہ ایں۔ اودا یک کورے، انگا ہم حاجی برواں بچاراں، چپ چاگردا کوہ ایں، اے بیت اللہ کہ ہستے بالکل جہلگے توک ایں۔ ریکانی سرا، سنگانی سرا، ہمدا مشکارا ایر کنت، ہمے چار دانگیں ناہ پش کپتگاں اشاں ایر کنت۔ ہر بی بی ہاجرہ ءَ را گوشی بنند، آ کہ نندی اور حضرت ابراہیم علیہ السلام پشت ءَ ماندہ رہادگ بی۔ سبحان اللہ، اے جنیں آدم حیران، ادا نہ لوگے، نہ میتگے، نہ آپے، نہ کاہے، ہچ نے، اور اے اللہ ءِ بندہ ادا مارا نادینت وت روگے۔ چنانچہ اے درکگی رندا گوشتی، اے اسماعیل ءِ پت، ادا تو مارا یل داتہ روگا ئے، خیر ایں؟ جواب نہ دات۔ چک بھی نہ جنت نہ چاریتے۔ ہر یک پتے وتی دل ءِ سرا دست ایر بکن، جست بکن کہ 90 سال ءَ رند یک فرزندے رستا، چک دنیگا شیر مٹگیں، چکے دنیگا سٹ دور بھی پتا نہ دیتگاں، چکے گوما دنیگا شری ءَ گپ بھی پتا نہ جتا، چکے واسطہ چونیں مراد آئی ءِ دل ءِ توکا بیتگاں، دستان ءَ وت شت ءُ جنگل ءَ دور داتگی، واپس پیداگیں۔ انصاف بگوشے شما کہ اے گویا کہ مئے شمئے دل ایشی ءَ گوارا کنت؟ ما شما اے امتحان ءَ پورا بیت کنیں؟ روگ ءَ حضرت خلیل، بی بی سارہ پشت ءَ انت کہ تو مارا ادا آخر یل داتہ روگا ئے، چے ہبرے؟ آ جوابی نہ دات، چکی نہ ترینی۔ بی بی ہاجرہ ءِ دل ءِ توکا خیال پیدا بیت کہ اے ہاجرہ، بے عقل، نادان، اے دیما کہ اے روگ ءَ، اے آخر کئے؟ اے اللہ ءِ نبی انت۔ چو بی بلکہ اللہ ءِ حکم ہمیش انت۔ جست کنتے، جست کنتے، کہ اے اسماعیل پت، آیا اللہ ءِ حکم ہمیش انت؟ اللہ ءِ حکم ءِ سرا تو مارا یل دیگ ءَ روگا ئے؟ نی سرا را سرینی کہ ہئو، چکا نہ ترینی، سرا را سرینی کہ ہئو۔ بی بی ہاجرہ چمودا چہ واپس بی اور اطمینان ءِ گوما چی گوشی کہ وقتی اللہ ءِ حکم ایں، خدا مارا کدی گار نہ کاں۔ خدا مارا کدی گار نہ کاں۔ و اللہ مئے بہترین محافظ ایں، مئے انتظام ءَ بھی وت کنتی، واپس تر۔ اگر مردین آ ڈولیں تو جنین بھی وتی جاگہ مقام بلندیں داری۔ حضرت ابراہیم علیہ السلام وقتی کہ چدا چی کہ در کے وقتی گندی نی منارا نہ گندا منی چک اور منی آواز بھی اشانا نہ روت نہ رسی، نی دور در کے نی دستا دعا ئے گا چست کن کہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ گوشی، اے منی رب، اے منی مالک، اے منی پروردگار، من وتی اولادا را یک ہنچیں جنگلی ءَ یلہ داتگ و روگایاں کہ نہ ادا کشار است، نہ خوراک ءِ انتظام، نہ آپ ءِ انتظام، نہ مردم، نہ لوگ، ہچ۔ لیکن اے اللہ، تئی لوگ ءِ ہمساہگ است۔ اے پروردگار، ایشانی واسطہ تو وت غیب ءَ چہ رزق ءِ انتظام بکن اور مردمانی دل ءَ مائل بکن کہ آ ہمدا بیایاں بود و باش اختیار بکناں۔ دعا کنت و پشت ءَ ماندا رو۔ اور ادا حضرت بی بی ہاجرہ علیہ السلام ہمے آپ داں کہ ہست وت وارت و چکا وارینی، آپ ختم بیتا، نا ختم بیتا، چک پدا تنیگ بی، مکہ ءِ گرم، درچک نی، ساہگ نی۔ آخر کار چک لگے فریادا تنا چہ۔ بی بی ءَ ہمے چکا را ہمے گرمیں ریکانی سر دور دات تاکہ من سبک ببیاں اور من کوہ برزگی سرا سر بکپاں، بچاراں دور قافلہ مردمے آبادی بگنداں، آپ شوہاز بکناں۔ در کے چودا چہ دیما کوہے بی، نامی سے کوہ صفا۔ سر کپی کوہ سرا چاری، اینگو رانگو نظر شانک دنت، جنگل و بیابان و کوہستانے، مردمے نام، مرگے بھی نام نے۔ چودا چہ ایر کپی، تقریباً پونا میل فاصلہ دومی کوہ، نام انتے مروہ۔ چودا چہ ایر کپی جہلا دومی کوہ نیمگا کہ آ نیمگا رواں چاراں، بلکہ آ نیمگا چیزے بھی۔ چنانچہ روگا کہ لگی، جنیں آدمی کمکے کہ رو، دل توکا وتی گوشی کہ آ کوہ دور ایں، اچہ من کمو بتچاں جلدی برواں، گرک کنگا لگی۔ تچ۔ جنیں آدمی کمو تچی تمبا، پدا آستو آستو روگا لگی۔ مروہ سرا سر کپی۔ آنگو نظر شانک دا چاری، ہچ پتہ نہیں۔ پدا واپس کئیت کوہ صفا ءَ را چاری اور ہمے جاگہ ءَ کہ پیسرا درک کتگی ادا کئے پدا تچگا لگی۔ ساہ کہ چڑی، پدا آرام آرام ءِ سرا رو۔ تاں آ کہ ہفت چکر جا، صفا ءَ کہ شروع کنت، مروہ ءَ کہ ختم بی۔ بہ ہچ نہ گندی، ناامید بی کئے۔ ادا کہ کئے، سبحان اللہ، چی گندیتے کہ ہمدا کہ میں اسماعیل ءَ را واپینتا، اسماعیل ءِ پادانی گورا کہ ہمدا اسماعیل ءَ کہ گریتا پاد وتی زمین ءَ جتگا، زمین ترکتا، چشمہ ءَ درتکا۔ عزیزان محترم، بی بی ہاجرہ گندی آپ ءَ درتکا، سبحان اللہ، ادا آپ کجا چی؟ روایت توکا اتکا کہ حضرت جبریل امین ادا کئیت رسیتیں اور وتی بانزلا جنتیں، اے جاگہ ترکی، چشمہ در کئے۔ تو بی بی ہاجرہ چے کنتیں؟ ہمیں آپ رمبگا لگی بی، دلا گوشی بارے چنچو آپے، اے اگر برو تو ما پدا تنیگ بیں۔ تو زیری ہمیں آپارا بند بند بندگا لگی چپ و چاگردا۔ آپ اے نیمگا کہ شتگاں دور کا، بندے بندی وشی زم۔ آ نیمگا آپ دور کن دینی اودا چی پدا ہاک ریکا کاری بند ڈولا بندی زم، یعنی بوشت ہے آپ ڈنا مرو۔ زم، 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 آپ نام بی زمزم۔ اے زمزم الفاظ بی بی ہاجرہ گا۔ آپ اگہ دور کتا درائیگا یا داشتا کہ زم، مرو بوشت۔ مئے و شمئے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ رحم اللہ ہاجرہ، رحم اللہ ام اسماعیل۔ اللہ تعالیٰ اسماعیل مات سرا رحم بکن، بی بی ہاجرہ سرا رحم بکن۔ اگر آئی ءَ اے آپا را مہ بسینتیں تو مرچی مکہ ءِ توکا اے آپ ہمینچو کوری بیتا تتکگا کہ کدی بھی ہر نیمگا، ہر نیمگا نظر شانک بدے، کوری کور رمبگا۔ لیکن بی بی ءَ بیچارگا بس کہ بلکیں آپ رو گڑ دگہ آپ نہ رسی، تو مرچی اے بجائے یک کوری بئیگا، بجائے یک نہری بئیگا، مرچی اے یک چاتی صورت ہے۔ لیکن اے چات سبحان اللہ انچو کشک کہ اے چاتارا پرے یک چات۔ کسی کہ شتا اودا چارتگے منظرا را سبحان اللہ۔ سالانہ وقتے کہ حاجیانی تعداد کدی 18 لکھیں، کدی 19 لکھیں، کدی 20 لکھیں، کدی 17 لکھیں، اے مکہ توکا کایا ہمے آپ ورا، ہمے آپ گوما جان شودا، ہمے آپ گوما وضو کنا۔ انچو مشین لگتگا آپ درائیگے، لیکن اللہ یک برکتی اشی توکا موجود ہے کہ یہ آپ ختم بئیگے نام نہیں، ختم بئیگے نام نہیں۔ اور یہ آپ آرا یک انچی خوبی ہستے، فرمائنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ماء زمزم لمن شرب لہ۔ یہ آب زمزم را ہر نیتی کنے وریے، اللہ رب العزت ہما نیتا تی پورا کنتے۔ اگر شدی گئی آپ را ورے کہ من سیر بہ بنتی، شد ختم بی تو گوشے زانہ 10 من نان وارتا۔ اگر تنی گئی آپ را ورے تی سن پرشی۔ اور اگر بیمار ہے تو گوشے من بیمار ہے، اشی آپ ورا تاکہ من شفا بی بی۔ یہ آپ ورگ تی واسطہ گویا آب شفا بنیتے۔ عزیزان محترم، اللہ شمارا نصیب بکن، شما بروے بگندے ای دربارا را۔ تو ادا کراچی توکا وتی مٹانی یک کسانیں گلاسی آپ بھی وارت نہ کنے، لیکن اودا یک ڈولے پر بکنے، برے نہ تی لاپ درد کا نہ ترا تکلیف بیتے، یک پاکارے دیے گوما خوشبوئی در کیتے، آپ نزانے کجا شو۔ نہ ترا پیشاب تکلیف ستائینی، سبحان اللہ۔ اللہ رحمت چارے برو مکہ توکا بچار۔ عزیزان محترم، تو ای ودی کہ الحضرت ابراہیم خلیل طریقہ ای بی کہ ادا وقتی کہ آپ بی مرگ اتکا ہمی آپانی ورگا۔ ہاں، ہر کجا، ہر کجا چشمہ بود شیرین، ہر کجا چشمہ بود شیرین، مردم و مرغ و مور گرداین، مردم و مرغ و مور گرداین۔ وشی آپ چشمہ وقتی کہ جاگے بیتے، ویرانی جاگہ آباد بیا۔ ارے مردم بھی ہمودا کایا، مرغ بھی ہمودا کایا، دلوت بھی ہمودا کایا، جاگہ آباد بنی۔ مرغ کہ اودا اتکا آپ ورگا، اتفاقاً یک قافلہ بنی جرہم سفر در اتکگا، آئی آپ کٹتگے تا، یا حیرانی کہ جاگہ آپ نیستے، اور ما بارے کجا برو میں سر بکتی پہ آپ شوہازا۔ لیکن ہمیں مرغانا گنداں کہ بال کنگا، حیران بیتا کہ مرغ ادا کجا، ادا وا آپ نبیتا ہچبر۔ میں سجی زندگی گوستا ما ادا سفر کتا، ادا آپ نام نیستے، مرغ پرچی بال آیا، ادا زنا آپ ہستے یا مرغ بال آیا؟ یک مردمی دیم دے کہ برو بچار۔ آ مردم کہ چاری تو گندی یک جنی آدمی نشتا، یک معصوم چکی گونی سی اور آپ چشمہ موجود ہے۔ سبحان اللہ۔ اے خدا قربان احسانت شوم، اے خدا قربان احسانت شوم، اینچی احسان است قربانت شوم۔ یہ کہ حال دنتے کہ بابا ادا آپ تو چشمہ ہے، گوشی ہو، گوشی برے۔ اے کاینت ہمے جاگہ ءَ بی بی ہاجرہ ءَ گوں ما صلاح کناں کہ ما ہمدا نندیں، ما کڈکی کڈکی بندی، مارا اجازت بدے اور اے آپ ءِ توکا مارا حصہ بدے گوں۔ بی بی ءَ گوں نا آپ منی ایں، باقی شمارا استعمال کنگ ءِ پورا حق است۔ چنانچہ ایشاں وتی بنگی و کڈک بستاں، اودا نشتاں، اے ابتداء شہر مکہ ءِ بنیاد ایر بی، قبیلہ جرہم ءَ۔ سبحان اللہ، خدا چہ پیم ویرانی جاگہ آباد کنت۔ آخر کار ابراہیم علیہ السلام ہمدا جوان بیت و مزن بیت۔ اور وقتاً فوقتاً حضرت ابراہیم علیہ السلام وتی فرزند اسماعیل چارگا روت، کئیت، چاریت، پدا واپس روت۔ تاکہ اللہ رب العزت حکما چی، اللہ حکم دا کہ اے ابراہیم، منی لوگارا نی اڈ بکن۔ حضرت ابراہیم علیہ السلام عرض کو، اے پروردگار، تئی لوگ نشان و حد کجامیں کہ منی اڈ بکنا؟ فرمائنیتے کہ ما ایشی نشان و حد ترا پیش داریں، مرگ کاینت آ جاگہ سرا چمب جنان کنا تو ہما جاگہ نشان جنان کن، بس بسم کی حد دے۔ چنانچہ عزیزان محترم، حضرت ابراہیم علیہ السلام کئیت حد بندی کنتے، گوشی، اے فرزند اسماعیل، گوشی، جی ابا، گوشی، اللہ لوگ بندگی۔ حاضر ابا جان، من تویں، گوشی، حاضر ابا جان۔ سیاہیں سیاہیں سنگانا پروشنت کارنت، چن و ریگ ملائیننت۔ و منی چی نمونہ مسالے تو برو بچار، اے بلاہیں بلاہیں سنگ کہ ہستیں، ہمیں مسالہ توکا ہمیں پیما مضبوط انت، سیمنٹا بھی جواب دیں۔ چنانچہ گوشی، تو منارا سنگ دستا دے، تو منارا تگاری دستا دے، من چوڑائی کنان بیں، دیوالا برز کنان کناں۔ حضرت اسماعیل علیہ السلام کہ ہستیں بیگاری پیما کار کنگا لگی اور حضرت ابراہیم کہ ہستیں آ استائیں گویا دیوالانا چست کنگے۔ اور چینگو دیوال اڈ کنگایاں، چینگو زبان گوما چی گوشگایاں، سبحان اللہ، سبحان اللہ۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ تعالیٰ فرمان کنتی سورہ ابراہیم تہا ششی رکوعاں کہ یاد بکنے ہما زمانہ مسلماناں کہ شما موجود نہ تے لیکن من موجود توں۔ کہ حضرت ابراہیم علیہ السلام منی بیت اللہ ہے، منی لوگ ہے، گویا کہ دیوالانا برز برگایت اور آئی کمک و آئی امداد کنوک آئی فرزند اسماعیل ات۔ اے دوئیں کہ استاں منی لوگ دیوالانا برز برگایتا اور زبان گوما چی گوشگایتا، ربنا تقبل منا، اے مئے پروردگار، مئے حقیر خدمتارا قبول بکن، انک انت السمیع العلیم۔ بے شک اے پروردگار ذوالجلال، تو آیانی گوش داروکے اور دلانی حال زانوکے، تو زانے کہ مئے نیت چہ پیم اخلاص اور خالصی نیتے۔ ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک۔ اے پروردگار ذوالجلال، مارا دوئیں پت و چکانا وتی فرمانبردار بکاں اور مئے اولادارا بھی اے پروردگار وتی تابعدار بکاں، وتی فرمانبردار بکاں۔ وارنا مناسکنا، اے اللہ، ما تئی لوگارا و تیار کتا، لیکن اے اللہ، اے لوگ حج طریقہ چی، آیا مارا تو سوج بدے۔ وارنا مناسکنا وتب علینا، اگر چما غلطی بیتا، اے اللہ، مارا معاف بکا۔ انک انت التواب الرحیم۔ بے شک اے پروردگار، تو غلطیانی معاف کنوکے اور وتی بندیانی سرا رحم کنوکے۔ ربنا وابعث فیہم رسولا منہم۔ اے اللہ، مئے دگہ یک دعا ایشے کہ اے میتگے توکا اور اے پروردگار کہ حضرت اسماعیل کہ منی فرزندے اور ادا آبادے، اے اللہ، چمشانی نسل توکا جی پروردگار یک رسول دیم بدے۔ یک رسول دیم بدے، یتلو علیہم آیاتک، تاکہ آ رسول چست ایشانی سرا تئی آیتانا بوانیتے۔ ویعلمہم الکتاب والحکمہ، اور ایشانا تئی کتاب تعلیم بدنتی، حکمت تعلیم بدنتی۔ ویزکیہم، اشانی نفسانی تزکیہ بکنتی۔ انک انت العزیز الحکیم۔ بے شک اے اللہ تو قدرت والا ئے اور تو ہرچی بلوٹے کت کنے اور حکمت والا ئے، ہرچ کارے کنے حکمت مطابق کنے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کنتے کہ من کہ استاں وتی پیرک ابراہیم دعایاں۔ سبحان اللہ۔ منی پیرک ابراہیم دعا لوٹتگا کہ خداوندا، مکہ توکا، مئے نسل توکا، اے مردمانی توکا چی یک نبی و رسول پیدا بکاں، آ نبی اور رسول من محمداں۔ پرچے کہ حضرت ابراہیم اور حضرت اسماعیل دوئیں دعا لوٹگایاں۔ حضرت اسماعیل اولاد توکا نبی یکی بھی نیتکگ سوائے مئے و شمئے نبی محمد ءَ چی۔ دومی چک اسحاق، آئی توکا سلسلہ نبوت بالکل دراج بیتا، لیکن اے اولاد گوما، اسماعیل گوما کہ دعا لوٹگیں، نبی صرف یکی بیتا، در یکتا بیتا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم۔ بہرحال عزیزان محترم، نی کہ لوگ تیار بی، اللہ تعالی احکام حج سوج داتا۔ رندا نی فرمان کنتے ہما آیتیں کہ من پیسرا ونت، وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ۔ اے حضرت ابراہیم، لوگ و منی تو تیار کتا، نی تو مردمانی توکا اعلان بکا، تمام دنیا ءِ مردمانا ندا بدے، اعلان بدے کہ اللہ ءِ لوگ تیار بیتا، اے مردمان بیا اے لوگ ءِ حج ادا بکنے۔ حضرت ابراہیم علیہ السلام عرض کنتے، اے پروردگار، من یک ضعیفیں مردمے آں، نزوریں مردمے آں، منی آواز برز نئے۔ ما ہرچند برزگی سرا بوشتاں، لیکن منی آوازا را ہمے مکہ ءِ چاریں لوگ بھی پورا نہ اشکننتے۔ اور تئی فرمانے کہ سجیں دنیا ءَ برو یا اعلان ءَ بدے۔ تو منی آواز سجیں دنیا ءِ توکا چتو شنگ بیت کا، اے پروردگار؟ اللہ رب العزت فرمان کنتے، اے منی خلیل ابراہیم، اے منی خلیل ابراہیم، تئی کار کہ استیں اعلان کنگے اور منی کار استیں رسینگے۔ منک الاعلان و منا البلاغ۔ تئی کار اعلان کنگے، ندا کنگے اور منی کار رسینگے۔ حضرت ابراہیم علیہ السلام سرکپی یک کوہے سرا، گوشی، اے مردماں، اللہ ءِ لوگ تیار بیتا، اللہ ءِ بیت تیار بیتا، بیا اے لوگا را حج بکنے اور اے لوگ ءِ طواف بکنے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ وقت حضرت خلیل ءَ اعلان کو تو پروردگار ذوالجلال ءَ اعلان ءَ را تمام مخلوقات روحانا رسین۔ ہرچی کہ پیدا نہ بیتگا، وتی گویا کہ روح صورتا ہے دننگا، وتی گویا پیرکانی روح قالب توکا، روح توکا یا پشت توکا یا، اللہ رب العزت تمام روحانا ای پیغام ابراہیم رسین۔ من و تو موجود نیتی، لیکن منی تی روحا را بھی اللہ ای پیغام رسین۔ ہر روحی یکی اعلان کہ رسیت کہ اللہ لوگ تیار بیتا، بیائے مردماں حج بکنے، تو ہر نیک بختی روحی کہ جواب دات، لبیک، حاضراں ما اے پروردگار، کایاں تی لوگا حج کناں۔ ہر روحی کہ جواب دات، لبیک، تو آ روح کہ استی وتی مدت ہر ودی کہ قالب توکا کہ 100 سال رند، 200 سال رند، 30 سال رند، ہر ودی کہ قالب توکا وجود ایگا کہتے، آ ضرور ضرور کہ استی آ روت بیت اللہ حج کنتے۔ اور ہرچ بدنصیبی روحی جواب نہ داتا، خاموش بیتا، اگر گویا کہ سہر و چاندی توکا اژناگ بکنتے، ہم آیارا بیت اللہ دیدار نصیب نبی۔ سہر و چاندی توکا لیب بکنتے، سہر و چاندیانی لوگ توکا بنندیتے، تمام دنیا را گندی، لیکن اللہ لوگ زیارت آتی محروم بیتے۔ پرچے کہ آئی روح لبیک نہ گوشتا۔ اور فرمان کنتے نبی محمد صلی اللہ علیہ وسلم کہ ہر کسی روحا یک بری گوشتا لبیک، آ عمر توکا یک بری رو حج کن۔ ہرچی روح دو برا گوشتا لبیک، اللہم لبیک، تو آ دو برا روتی حج کنتے۔ ہر کسی روح گوشتا لبیک، اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، سئے برا گوشتگی سئے حج کنتے، چار برا گوشتگی چار حج کنتے، 10 برا گوشتگی 10 حج کنتے، 100 برا گوشتگی 100 حج کنتے۔ ہاں۔ اور ہچ نگوشتگی گنگ بیتا یک حج بھی نصیب نبی۔ عزیزان محترم، شالا اللہ تعالی مارا ہما لسٹ توکا بکن کہ مئے روحاں شالا لبیک گوشتا کہ ما اے سیاہ پوشیں بیتا را بگندیں۔ اگہ تو مکہ ندیتا، اے چم چکارا کایاں وقتی کہ بیت اللہ نگنداں؟ اے چم چکارا کایاں وقتی کہ رسول روضہ نگنداں؟ اے چم چکارا کایاں صفا مروہ نگنداں؟ اے پاد چکارا کایاں وقتی کہ عرفات میدان نہ اوشتنتی؟ چکارا کاینتی؟ اللہ ء ہزار ہزار شکر بجا بیارنتی ہما انسان کہ آیاں بیت اللہ دیستا، آیاں مدینہ منورہ دیستا، یک نعمتی، اشی قدرا را جاہ بیاراں۔ نازم بہ چشم خود کہ جمالت بدیدہ است، افتم بہ پای خود کہ بہ کویت رسیدہ است۔ یک عاشقے گوشی کہ من وتی چمانی سر نازی، ارے ہر کسا را چم پرے، لیکن منی چم قیمتیاں۔ ارے چتو تی چم قیمت چتو برز بی؟ ہر کس، ہر کسی چم تی چم پیما، چونکہ آ تو گندے، آ بھی گندے، گوشی نا، منی چم و آیانی چم توکا فرق ایں۔ چی؟ وجہ ایشی کہ دراصل منی چماں چہ استیں مظہر جمال پروردگار دیتا، بیت اللہ دیستگے۔ فرمانی، افتم بہ پای خود کہ بہ کویت رسیدہ است۔ اے اللہ، من وتی پادانی قربان ببا کہ اے پاد کہ استیں، اے پاد کہ استیں، تئی گویا کہ میتگا اتکا سر بیتگن۔ سبحان اللہ۔ ہر دم ہزار بوسہ زنم دست خویش را، ہر دم ہزار بوسہ زنم دست خویش را، کو دامنت گرفتہ بہ سویت کشیدہ است۔ من وتی دستانی وت قربان بباں، من وتی دستانا وت بچکاں، پرچے کہ اے ہما مبارکیں دستاں کہ تی دامنا را دست جتگے، منا گوں تو نزدیکش کتا۔ بیت اللہ ء پردہ ء دارگ ء مانا خدا ء دامن ء دست جنگ۔ اللہ۔ حجر اسود ء بوسہ دئیگ ء مانا اللہ ء راستی دست ء بوسہ دئیگ۔ چونیں بلندیں مقام، چونیں اونچائیں مقام، چونیں اعلیٰ مقام، اللہ درستان ء نصیب بکان۔ وان درود شریف آرا۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ عزیزان محترم، منی زبان ء چہ گوش مدار، وتی محبوب رسول زبان ء گوش بدار کہ کسے کہ بیت اللہ ء رو حج کنتے، پروردگار آئی ء را چے نصیب کنتے، چے دولت دنتے۔ الحج المبرور لیس له جزاء الا الجنہ۔ سبحان اللہ۔ فرمائنی، اگر تو یک حجی کو صحیح احکام بجا آرتا، پوری زندگی توکا حج ہمیں یکیں بیتا تئی، لیکن اللہ تئی حج اگر قبول کتا، حج مقبول بیتا، تو فرمائنی، اشی مزد و اشی ثواب قیامت روچا سوائے جنت دگہ ہچ نہیں۔ مزنیں ہبرے، ہردیں ہبرے نہ۔ من نہ گوشگایاں، صادق مصدوق سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ء فرمانے۔ اشیا چہ زیادہ مستریں انعام تو چی لوٹے؟ اور فرمائنی تے کہ تئی اے ہمراہی روگ مزنیں خیر و برکت داری، اور اے کہ تو درکائے تو کہ لبیک صدا دے، تئی راستی کشا اور چپی کشا فرشتہ بھی گوں تو لبیک گوشاں۔ عجب نقشے بیتیں۔ تو عزیز محترم، من عرض کناں شمئے خدمتا کہ وقتے کہ حاجی فرمائنتے نبی محترم صلی اللہ علیہ وسلم کہ کسی وتی مالا را خرچ کا حجا روتے تو آیا را اللہ کدی محتاج نہ کا۔ سبحان اللہ۔ بظاہر چی معلوم بی؟ بظاہر۔